وݙا ایکوں پاݨی پلیندی ہے کھٹ، توں 2 منٹ صبر کر، ایکوں گولیاں سٹیندی ہے، اے ایویں سمدی ہے۔ دماغ دی کھوپڑی کم نہیں کریندی۔ آہدن 170 دماغ دی کوٹھی ہے، لیکن میݙی ایں ٹائم ہک ہی کم نہیں پئی کریندی۔ اچھا، 170 ہے، سوچوں سہی۔ کھڑ۔ پٹھاݨ ہے، یار ہی ہے، ݙٹ ہی چیندے، اوسی سہی۔ اوئے نامرادا، کیݙے پئی ودی، ہک تاں پٹھاݨے دے کیݙے عذاب ہوندے نی۔ اوئے نامرادا، پرچہ، نہ نہ پیسہ ہے۔ واہ جو پیار کیتا۔ اے، یہ کیا؟ پٹھاݨ خیر ہے پٹھاݨ؟ یار ٻہوں ٹینشن دے وچ ہاں۔ پیکج کینی نیٹ دا، روپیہ ہک کینی۔ کیا کروں؟ اݙو یار فون مریندا کھڑے، پیسے ݙیو، پیسے ݙیو ہر ویلے۔ اونکوں خرچے اوندے کر، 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 کر۔ اساں ذلیل تھی ڳیوں، کنگال تھی ڳیوں۔ دماغ دی کھوپڑی کم نہیں کریندی۔ آہدن 170 دماغ دی کوٹھی ہے، لیکن میݙی ایں ٹائم ہک ہی کم نہیں پئی کریندی۔ اچھا، 170 ہے، سوچوں سہی۔ کھڑ۔ پٹھاݨ ہے، یار ہی ہے، ݙٹ ہی چیندے، اوسی سہی، ہیکوں دا لینوں۔ مریندے پیسے بہار پٹھاݨ the number. السلام علیکم او خانا، ٹھیک ٹھاک ہے، سنگے جوڑ بخیر۔ او کتھاں موئی ودی ہے خانا؟ اوئے نامرادا، تیکوں لکڑی ݙیندی ہے، بہترین لکڑی ہے، ایمان نال۔ نہ، نہ، شام کوں چھوڑ ہونا، اوئے نامرادا۔ کتھاں ودی ہے توں؟ اوئے 10 منٹ دا سارا سفر ہے، کھینی موت تیکوں آ۔ میں اتھاں ٻیٹھی ہے تھئی۔ آ ولا او بھرا میݙا آ ویسی، ولا میں لڳی ویسی، توں آ جلدی آ۔ آ 10 منٹ وچ پہنچی، ایمان نال سکی لکڑی ہے، زبردست لکڑی ہے، پاگل ہے توں کیا ہے؟ مراد لیٹ آندی پئی ہے، اللہ گھن آوے تیکوں، اللہ گھن آوے۔ واہ اوئے میݙا مالک آ، واہ۔ کیا ایک وی کہنا۔ بہار خان۔ سلام علیکم۔ وعلیکم سلام، بہار خان۔ بسم اللہ، بسم اللہ۔ سنگے دا، جوڑ دا، خیر دا۔ ٹھیک ہے۔ او بہار خان، تیݙا وݙا مونجھ آیا ودا، سودے دا صرف بہانہ ہاوی، ایمان نال۔ اڄ تیکوں مونجھ زیادہ آیا ودا۔ اڄ وݙا مونجھ آیا ودا۔ چلو۔ اتھاں بھائی، اتھاں بھائی، اتھاں بھائی۔ وݙا مونجھ آیا ودا، سودے دا بہانہ، میں کیویں بہانے نال یار کوں مل ڳئی۔ لکڑی آئی بھی ہے۔ او لکڑی بیوی ہے، پی بھائی تو صحیح، اچھا، اچھا، تیری موت آ ڳئی لکڑی، لکڑی۔ دے حال ٹھیک ٹھاک ہے، تکڑا ہے۔ ٹھیک ہے، الحمدللہ۔ او فٹ فاٹ ہے۔ ٹھیک ہے، توں سݨا۔ او میݙا بھتیجا جیڑھا ہوندا، گل خان، دریا خان، او وی ٹھیک ہے۔ ہاں، او وی ٹھیک ہے، او تاں اپݨا لورلائی اپݨا کم کاروبار کیتی پیا، بڑا پیسہ۔ سبحان۔ خوش ہے؟ او بہترین ہے۔ واہ، واہ۔ تیکوں تے ٹینشن کائنی ݙیندی؟ نہ، میکوں کوئی ٹینشن کائنی۔ اچھا، بھابھی ساݙی ودی ہوندی، او وی تکڑی ہے، موٹی ہے، تازی ہے، کوئی نہ۔ ہاں، او ٹھیک ہے۔ بدام شدام کھوایا کر، اوئے مرے اوکوں۔ او تاں ساݙے علاقے بدام زیادہ ہے خانا۔ اچھا، سودا ہݨ بݨیندی ہے، نہیں بݨیندی؟ سودا بݨیندی ہے۔ واہ، کاٹھی ݙٹھی ہے؟ کاٹھی بہترین کاٹھی۔ ہاں، سکی دی سکی کاٹھی ہے۔ جو تیکوں ݙکھیندی ہے۔ چلو۔ اپݨے اکھیں نال ݙیکھ۔ او اچھا، پیسہ میسہ کوئی ناگرک، پیسہ میں ناگرک ہی نہیں۔ پیسے the tension نہ کر، 2-3 لاکھ روپیہ میرے کول ہے گا۔ پیسہ آئے؟ ہاں۔ ہاں، پھر ݙیکھ، ݙیکھ۔ لکڑی، لکڑی اوکے دی رپورٹ ہے، اوکے دی رپورٹ ہے۔ ہاں، لکڑی اوئے سکی ہے۔ پگلا، تیرے والی تے توں میوے کلوئی کوں ݙکھے سہی، میں چا گھنسی کاٹھی کوں۔ میں پول 13 تے نہیں ݙیندی۔ ہاں۔ نہ، میں ساݙی سرور ݙیندی۔ اچھا، جتنا ݙیویں ݙے، میݙا کیا واسطہ، میکوں پیسے ݙے بس۔ پیسے کتنا ݙیندی ہے؟ پاݨی تے پلا۔ ہاں، پاݨی پلیندی ہے بھرا کوں، اے کیڑھی ڳالھ ہے بھائی، اتھاں بھرا واوے، بھرا کوں پاݨی پلیندی ہے، چاہ پلیندی ہے۔ ایندا 50,000 ݙیسی۔ نہ، نہ، 50,000۔ وݙا ایکوں پاݨی پلیندی ہے، کھڑ، توں 2 منٹ صبر کر، ایکوں گولیاں سٹیندی ہے، اے ایویں سمدی ہے، سارا پیسہ کڈھیندی ہے، ولا شہر ویندی ہے، 2 کلو گوشت گھنسی، 2 کلو سیب، گولیاں سٹیسی، پیسی، اے او سمسی، انہاں 3 لاکھ چاہی ودی ہے، وݙا پیسہ چاہی ودی ہے، کھڑ تیݙا میں کم کریں۔ ہاں، بھرا پاݨی پی، سکون کر، ہاں۔ مہربانی۔ ٻیا ٹھیک ودی ہے، او، تکلیف۔ ٹھیک ہے۔ او پی، پی پاݨی توں پی۔ چس آ ڳئے۔ پاݨی یار ٹھڈا ہے۔ ٹھڈا پاݨی ہے، ہاں، بڑا۔ پاݨی ٹھڈا والا ہے۔ مٹھا پاݨی وی۔ ٻیا ٹھیک ہے، خیریت ہے۔ سمدی ہے؟ آ، سم ونڄ، سم ونڄ۔ پورے اوئے میݙا اللہ، ڈاکٹر کمال دا گولی ݙتے سی۔ کوئی کائنی، کوئی کائنی۔ ہݨ تاں اپݨا موقع ہے۔ مراد کیݙو پئی ودی، ہک تاں پٹھاݨے دے کیݙے عذاب ہوندے نی۔ اوئے نامرادا، پرچہ، نہ، نہ، پیسہ ہے ایندے وچ۔ موبائل وی ہے۔ ایندے نال میں او کم کریسی، ایندا جُتی وی نہ چھڑیسی۔ ٻیا وی کشے چٹو ننگی ہے۔ اے پرچی پائی ودی ہے مصیبت۔ گڈا نہ، نہ بھالا، گڈا نہیں لہے۔ جتی ݙیکھوں متاں جتی ٹائٹ ہووے، اپݨے ککڑ کوں ݙیساں۔ جتی وی نامراد 300 والا پائی ودی ہے۔ اے وی چھوٹا۔ بس ٹھیک ہے، ہݨ ویندی ہے بھائی۔ ایݙے کیا پئی ݙیہدی ہے، اوݙے ݙیکھ۔ ݙیکھدی کیا پئی، ݙیکھݨ دا ہوش وی کائنی ایکوں۔ موٹر سائیکل وی نہ چھڑیسی۔ میکوں مڑی کنے موٹر سائیکل ڈھا نہیں آندا، میں چھڑاواں کیویں، ایویں گھیلی ویسی۔ گھیل کے نیسی کباڑ ݙیسی۔ اے وی کباڑ دے ڈھا۔ مار اوئے مصیبت آ۔ باہر خان سارا موٹر سائیکل کوں بیڑے نال بھری ودی ہے۔ او جو پیار کیتوئی۔ اے، اے کیا؟ پٹھان خیر ہے پٹھان؟ او پٹھان، او خان، خان کوں کیا ہو ڳیا؟ خان، کجھ کائنا، خان کوں کھڑ پاݨی مریندے۔ اے دے خان دے نال کیا تھی ڳیا؟ او خان اٹھی، کیا ہو ڳیا تیرے نال؟ اٹھی خان، کیا تھی ڳیا؟ میں لٹ ڳئی، میں لٹ ڳئی خان۔ کیا ہو ڳیا؟ میرا موبائل، میرا پرس، او لے ڳئی ہے، لکڑی دے بہانے تے لے ڳئی ہے۔ او، کون لے ڳیا؟ او غفار لے ڳئی ہے، غفار۔ اوئے یار، او تے تیکوں پتہ ہے، خان او تے بڑا ٹھگی بندہ ہے۔ او میکوں فون کیتا ہے تے لکڑی ہے چنگی بھلی۔ پتہ کائنی، تو دنیا کوں ٹھگی ودا ہے، تو بڑا ٹھگ بندہ ہے۔ 3 لکھ لے ڳئی ہے، 3 لکھ کونی۔ چنگا تھیا، تیرے نال چنگا تھیا۔ میں مر ڳیا۔ میکوں اگر توں لٹ ڳیا سی، تیرے نال چنگا ہویا۔ میں نہیں لٹیا۔ نہیں، او میرے نے درخت نہیں گھن ڳیا سی۔ او کدے ڳیا ہے؟ توں بڑا لالچی بݨ ڳیا سی، تیرے نال چنگا ہویا۔ او کدے ڳیا ہے؟ مینوں کیا پتا؟ پٹھان مردی ہے۔ پٹھان مردی ہے۔ پٹھان مردی ہے، ہݨ سئیں مردی ہے نال پٹھان دے۔ جو چا کے تیں کو ݙسیا ہی میݙے کنے کتنا پیسہ ہے؟ میں آکھیا او تے میݙے کنے ٻہوں لکڑی ہے۔ اچھا۔ میں اوکوں آکھیا میݙے کنے 3 لکھ ہے۔ پٹھان بھائی تیرے نال ڳالھ کرݨی بھائی۔ ہاں۔ تیکوں پتہ ہے نا، ہاں۔ اس دن میرے کنے جیڑھا توں درخت گھن ڳیا میں 50,000 دا۔ 50,000 دا؟ 50 دا گھدا وی او تیں 1 لکھ دا ویچا ہئی۔ او تاں میݙا مرضی، میں تیرے کنے 20,000 میݙا مجبوری ہے، میݙا رن بیمار آ، تیں میݙی مجبوری دا فائدہ چاتے توں میکوں 50,000 ݙے ڳئی۔ او تیݙا رن بیمار ہے، میݙا رن تے نہ بیمار ہے، میں تیں لالچ کیتے، تیݙے نال چنگا تھئے، میں خوش ہاں۔ لالچ بری بلا ہے۔ اوئے مار کیا، کیویں لڳی ہے میݙا خاکہ؟ ٹھیک ٹھاک لڳی ہے، زبردست لڳی ہے۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو، تکڑے ہو، خیریت ہے، خوش ہو، فٹ ہو؟ ذرا ایویں ایکٹنگ کریندے پئے سے، انشاءاللہ اساں شروعات کر ݙتی ہے اڄ کنے ڈرامیاں دی۔ ہفتے دے وچ ہک ڈرامہ تہاکوں لازمی ݙیسوں۔ تے اے مولوی نال ایویں ڈرامہ بݨائے سے، چس چاتی سے تھوڑا جیہاں۔ لیکن غفار بھائی، میں اچھا، اے نا، ویور ناراض نہیں تھیوݨا، کیونکہ اساں نواں نواں اڄ ڈرامہ بݨایا، اگر کتنی غلطی ہووے وی سہی، تے اوکوں تساں تھوڑا جیہاں درگزر کرݨے، انشاءاللہ آہستہ آہستہ بہتر تھی ویسی۔ ایویں نا سی غفار خان؟ انشاءاللہ ٹی ٹی بݨ ویسی۔ میکوں نشہ اتنا ݙیوݨا ہے۔ مالک ہے، مالک۔ اچھا پیارے ویور، اساں ایویں غفار بھائی دی دعوت آیا سے، تو جیویں کہ ݙسایا سے، تے انہاں دا بے حد شکر گزار ہیں۔ تے اساں اجازت دے وچ اساں کہ ہک خاکہ بݨیندے ہیں، اساں کوں ݙا نہ آندا ہئی، ہک ایویں ڈرامہ بݨائے سے اور میݙے کنے زیادہ پٹھاݨے بݨ ڳئے۔ اچھا، غفار خان، ہݨ تساں آخر دے وچ پیغام تساں ݙیوݨا ہے ایں ویڈیو دا۔ ہاں دوستو، اے ایویں ڈرامہ بݨائے سے، اصل چیز ہوندی ہے نا سنگت، دوست لالچ دے وچ آ ویندن۔ اگر کہیں دوست کنے پیسہ ہووے نا، تے ݙوجھا دوست لالچ دے وچ آ کنی کیا کنے کیا کرݨ دے تل ویندے، سنگت دے پیسہ یا اوندی شہرت ݙیکھ کریں۔ لیکن ایں نہیں کرݨا چاہیدا۔ اے پٹھان 3 لکھ چاہیدا، میکوں آرام نہ آندا جے لکھ میں 3 لکھ چاہیدی ہے، میں کہ کھڑ تیݙا میں کم ہی تھئی کریندی۔ بس کم تھی ڳئے۔ چلو، ایں اختتام دے اتے اساں ترئیے جوان تہاݙے کنے منگدے ہیں اجازت۔ انشاءاللہ نویں ڈرامے دے کٹھے ولا اساں حاضر تھی ویسوں۔ انشاءاللہ بہت جلد۔ ایں ٹائم کیا کریسوں؟ اجازت گھن۔ اللہ حافظ۔ شکریہ دوستو، ویڈیو ایویں بݨائی سے، ݙسیسو، لازمی کمنٹ لازمی کریسو یار، تہاݙے کمنٹ نال ساݙی حوصلہ افزائی تھیندی ہے۔ اگر کوئی غلطی کوتاہی ہووے یا کوئی ایہو جہی چیز ہووے تو ضرور ݙسیسو تاکہ اساں مزید بہتری کر سکوں۔ جی جی، بالکل۔ ٹھیک ہے، مہربانی سی، شکریہ، اللہ تہاکوں خوش رکھے۔